تورداشلار، ياخشىمۇسىلەر؟ ياخشى تۇردۇڭلارمۇ؟ ئابدۇۋەلى ياسىن توغرىسىدىكى تېمىنىڭكى داۋامىنى ئازراق سۆزلەپ قوياي دەپ ئويلىدىم. تۈنۈگۈنكى كۈنلۈكتە ئابدۇۋەلى ياسىننى مۇۋەپپەقىيەتلىك دوختۇرخانىدا ياتقۇزۇپ، بالىلار قايتىپ كەلدى. بۇ جەرياندا بىر رەھمەت ئېيتىدىغان نەچچە قېرىندىشىمىز بار. بېشىدا رەھمەتتىن باشلاي. ئابدۇۋەلى بۇغراخان ئەپەندىم، سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. لىۋەن بەي ئەپەندىم، سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. ئابدۇلئەزىز ئائىلىسىدىكىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. ھەم مۇشۇ ئابدۇۋەلى ياسىنغا كۆڭۈل بۆلۈپ، كۆڭلىنى ئىزھار قىلغان قېرىنداشلارنىڭ ھەممىڭلارغا رەھمەت. ئۆزۈڭلار ئىسمىڭلارنى ئېيتىشنى خالىمىغانلىقىڭلار ئۈچۈن بۇ يەردە گەپ قىلغۇم كەلمىدى. ھېچقايسىڭلارنىڭ ئىسمىنى ئاتىغۇم كەلمىدى. ئابدۇۋەلى ياسىن تۈنۈگۈن دوختۇرخانىدا ياتتى، 21-چىسلا. تۈرلۈك تەكشۈرۈلۈش، بەدەن ساپاسى كۆتۈرەلەمدۇ، كۆتۈرەلمەمدۇ، ئاناندىن كېيىن ھەر خىل ئوكۇللارنىڭ سىناق، ئاندىن كېيىن دوختۇرخانىدا ياتتى. بەك كېچە بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن تالادا قونۇپ قالدى ئابدۇلئەزىز، لىۋەن بەي ئىككىسى. ئەتىگەندە ھېلىقى بىرسى بىرسىنى تارتقان رەسىمنى ئېۋەتىپتىكەن، تالادا ياتقان بىر، يۆگىنىپ ياتقان تالادا. شۇنداق بالىلارنى. تۈنۈگۈن كېچىدە لىۋەن بەينى ياتاقلاردا ياتقۇزىدىغاننى ئورۇنلاشتۇرايلى مۇشۇ بالىغا دېسەم، ياق، نېمە دەپ پۇل خەجلەيمىز دەپ رەت قىلدى. بۇ يەردە بىر نەرسىنى سۆزلەپ ئۆتەي. ئابدۇۋەلى بۇغراخان بۇ ئىشتا ئاجايىپ ئېسىللىق قىلدى. مەندىن بىر تىيىن ئالغىنى يوق، چۈنكى مەندە ئۇنداق پۇل يوق. ياكى ئۇ مەندىن بىر تىيىن سورىغىنى يوق. بۇنىڭغا ئاللا گۇۋاھ. ھەرقانداق، مەسىلەن، بىز بۇ توغرۇلۇق بالىلار بىلەن سۆزلىشىپ تۇرىمىز. مۇھىم ئۇچۇرلارنى بىر-بىرىمىز بىلەن دېيىشىپ تۇرىمىز. ئۇلار گۇۋاھ بولالايدۇ. ئابدۇۋەلى بۇغرا بىر تىيىن سورىغىنى يوق، بىر تىيىن ئالغىنى يوق. بۇ يەردە بىر ئېنىقلىما بېرىپ قوياي. ئەگەردە ئابدۇۋەلى ياسىن توغرۇلۇق بىرەرلىرى پۇل يىغىپ، ئۇ بۇ قىلسا، ئۇ ئالدامچىلىقتىن باشقا نەرسە ئەمەس. ھە، بۇنىمۇ دەپ قوياي. ئابايتىن بىر دوستۇم بىلەن پاراڭلىشىپ، لىۋەن بەي ئەپەندىمنى رازى قىلىپ قويايلى، زۇمرەت. كېيىن ئەگەردە مۇشۇ قېرىندىشىمىزغا كېرەك بولۇپ قالغان چاغدا بىر ئادەم خۇشياقماي قېلىشى مۇمكىن. بىراز پۇل ئۇرۇپ بېرەيلى دېگەنتى. مەن 2000 TL ئۇرۇپ بەرگەن ئۇنىڭ ئالدىدا. ما دوختۇرخانىغا، ۋەتەندىمۇ شۇنداقتۇق، دوختۇرخانىدا يېتىشتىن ئىلگىرى زاكالەت بېرىمىزغۇ، ئالدىن بېرىدىغان پۇل بار. ئاشۇنداق ئىشلارغا خەجلەڭ دەپ 2000 TL ئۇرۇپ بەرگەنتىم. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم بۈگۈن كەتتىمىكى دېسەم، دوختۇرخانىغا ئورۇنلاشتۇرۇپ بولۇپ، ئابايتىن دوختۇرخانىدىن ۋىدېئو يوللاپتۇ. دوختۇرى بىلەن كۆرۈشۈۋېلىڭ دەپ. ئانىڭدىن كېيىن مەن مۇنداق ئىش كىيىم، ئۆي ياتاقتا كىيىدىغان ئاياغ، ئانىڭدىن كېيىن چىش پاستىسى، ئانىڭدىن كېيىن چوتكا، ھەممە نەرسىنى ئېلىپ ئاپىرىپ بەردىم دەپ، ماۋۇ پۇلنىڭ تالونى دەپ نەچچە تالوننى ئېۋەتىپتۇ. بۇنىڭ كېرىكى يوقتى، سەنمۇ ئاشۇ ياقلاردىن كېلىسە، كىرايىڭ كېتىدۇ ئەمەسمۇ دېسەم، مەن ئاجىزنىڭ ھەققىگە كىرمەيمەن دېدى. ئاجىزنىڭ ھەققىگە كىرىپ قالسام بولمايدۇ، زۇمرەت خانىم، مەن ئاللا رىزالىقىدا قىلدىم. سىلەر مېنىڭ قېرىندىشىم تۇرساڭلار، مېنىڭمۇ جەمەتىم ئۇيغۇر تۇرسا، مەيلى قايسى، دادىسىمىكى، ئاپىسىمىكى ئۇيغۇر ئىكەن، يەرلىك، ئاشۇ يەرگە ئۇزۇن ۋاقىت جايلاشقانلاركەن. شۇنچىلىك تەسىرلەندۇق. ئاناندىن كېيىن دوستۇمغا ئاۋازىنى، يازغان خېتىنى يوللاپلا قويدۇم. قىلسام، توۋا، مۇنداقمۇ ئادەملەر باركەن ھە دەيدۇ. ھە، باركەن دېدىم. شۇنىڭ بىلەن لىۋەن بەي، مەن ساڭا ھاياتىمدا دۇئا قىلىمەن مۇشۇ ئابدۇۋەلى ياسىننىڭ ئىشىدا دېدىم. ئابدۇۋەلى بۇغراغىمۇ مۇشۇ ئىشتا ھاياتىمدا دۇئا قىلىمەن. ئابدۇلئەزىز ئائىلىسىغىمۇ دۇئا قىلىمەن. مۇشۇ ئابدۇلئەزىز ئائىلىسىگە 6-ئاينىڭ 2-كۈنى شۇ ئۆيگە ئۆتۈپ كەتتى. چۈنكى ئالدىدىكىلىرى بىز تۇرغۇزالمايمىز دەپ، ياندا نەچچە ياتاقداشلىرى تۇرغۇزالمايمىز دېگەندىكىن، ئەتىسى چوقۇم ئەچكېتىش كېرەك دېگەن نېمە بىلەن، قانداق قىلارمەن دېسەم، مۇشۇ ئابدۇلئەزىز، ئادەم دېگەننىڭ بىر گۇناھلىرىنى ئۆتكۈزگەن گۇناھلىرى بولىدۇ ۋە ئاتا-ئانىلارنى قاقشىتىپ قويغان بىر گۇناھلار بولىدۇ. ئاللا رىزالىقىدا مەن كېتەي ھەدە، ھەرگىز يەرگە قارىماڭ، دېدى. شۇنىڭ 6-ئاينىڭ 2-سىدىن باشلاپ ئۇلارنىڭ ئۆيىگە ئۆتۈپ كەتتى. ئەتىگىنى تۇخۇم، سۈت، تاماق قىلغاندىكىن، جىقراق يەۋالغاندىكىن، ئىشتانغا چىقىر قويۇپ قىلغاندا، مەن دېدىم، ھەي، قەرەللىك بېرىڭ، دەپ دېسەم، بۇ بالىنىڭ ھەققىنى يەپ قالمايلى-دە، يېتىمنىڭ ھەققىنى يەپ قالسا، ئاغرىقنىڭ ھەققىنى يەپ قالسا، ئادەم ئىلگىرى باسمايدۇ، دەپ. ھەي، ئىلگىرى بېسىش ئەمەس، بۇ بالىنىڭكى قورسىقىدىكى مەسىلە ئەمەس، مىيەدىكى مەسىلە ئەمەسمۇ، دەپ تۇرۇپ دېدىم. ئاپئاق يۇمشاق بېقىپ دوختۇرخانىغا يوللىغىنى ياخشى بوپتۇ. چۈنكى ئابايتىن دوختۇر بىلەن سۆزلەشكەندە، بۇنىڭغا ئىشلىتىدىغان دارىلارنىڭ ھەممىسى كۈچلۈك دارىلار. بەدەن ساپاسى ياخشىكەن. شۇنىڭ ئۈچۈن قول قويۇش تېگىشلىك يەرلەر بارتى. لىۋەن ئەپەندىم قول قويدى. سېنىڭ تۇغقىنىڭكەن، شۇنىڭ ئۈچۈن سېنىڭ ماقۇللۇقۇڭنى ئېلىشىمىز كېرەك. مۇنداق، مۇنداق، مۇنداق دارىلار بار، داۋالاشلار بار، دېدى. ياتىقىنى كۆرسىتىپ قويدى. تاماقلىرىمىز ياخشى، دېدى. شۇنىڭدىن مەن شۇنچىلىك رازى بولدۇم. بۇ بالا تۈركىيەدە تۇرۇشلۇق، قانۇنلۇق تۇرۇشلۇق كىنىشكىسىگە ئېرىشتى. ئابدۇۋەلى بۇغرا بىلەن ئاشۇ لىۋەن بەينىڭكى ئورۇنلاشتۇرۇشى بىلەن، شۇلارنىڭ مېڭىشى بىلەن. ئابدۇلئەزىز، ئاندىن كېيىن يەنە بىر تەرجىمان بالا بار. رەھمەت سىزگە، ئىنىم. ھەممىڭلارغا رەھمەت. شۇنچىلىك سىلەردىن رازى بولدۇم. بۇ بالا كوچىدا يۈرگەنتى. بۇلتۇر 8-ئاينىڭ 3-ى بىر تۈرك، بىر ئۇيغۇر بالىنىڭكى ماڭا ئېۋەتكىنىدە، مەن بۇنى كوچىدا ئۇيغۇر يوق دەپ ئويلاپتىكەنمەن، كۆرۈكنىڭ ئاستىدا ياتقان. مايمۇن ئويۇنىنى كۆردۈم. ئۇنىڭدىن كېيىن، ۋاي، بەشكېرەملىكلەر ئاق كۆك بولدى. بۇ بالىنىڭ ئۆلۈپ كېتىشىنى خالايدىكەنتۇق جىق ئادەملەر. ھازىر ھۆكۈمەتكە تاپشۇرۇلدى. كىنىشكىلىرى بار. ئاناندىن كېيىن ئابايتىن بەزەن نەرسىلەرنى بېجىرىپ، ئاناندىن كېيىن لىۋەن بەي يەنە بىر مۇنداق، مۇنداق ئىشلار بار، ئاشۇنى قىلىشىم كېرەك دېدى. تۈنۈگۈن قانچە پۇل كېتىدۇ دوختۇرخانىغا دېسەم، مەن ساڭا بىرازدىن كېيىن جاۋاب بېرىمەن دەپ تۇرۇپ، مەن ئۇ ئادەمنىڭ تۈركچىسىنى بىمالال ئاڭلاپ چۈشىنەلەيمەن. لېكىن ئۇ ئادەم مېنىڭكى تېز ئۇيغۇرچىنى چۈشىنىپ بولالمىغانلىقى ئۈچۈن ئوتتۇرىدا تەرجىمان بار، ئۇنىڭغا چۈشەندۈرۈپ قويىدىغانغا. لېكىن جىق نەرسىلەرنى ئۆزۈم چۈشىنىدىكەن. بىز ئاۋۇ سۇغۇرتىنى ئەپ بولغان، لېكىن سۇغۇرتىغا يەنە 2 ھەپتىلىك ۋاقىت بار، ئىناۋەتلىك كۈچكە ئىگە بولىدىغانغا. ئۇ سۇغۇرتىنى ئورتا ئاسىيادىن بىر سىڭلىم بىلەن مەن ئۈستىمىزگە ئالغان. تۇرمۇش ھەققى خىراجىتى، ياتقان كۆپە، ئۇ كىيىم-كېچەك دېگەننىڭ بىرازمۇ توشۇمايدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ نەرسىلەرگە باشقا ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى ھېچقانداق يەردىن پۇل چىققىنىمىز يوق. ئامېرىكىدىن ئىككى قىز، 200 دوللاردىن، 200 دوللاردىن ئىككى قىز پۇل ئەۋەتىپ تۇرۇپ، بىز ما نەرسىلەرنى، ما نەرسىلەرنى ئەپ بېرەيلى، ئاشۇ بىر قېتىملىق ئىشلىتىدىغان نەرسىلەرنى ئەپ بېرەيلى دەپ تۇرۇپ، ئىككى قىز، ئىككى سىڭلىم ياردەم قىلدى. سىلەرگىمۇ رەھمەت، سىڭىللىرىم. بالىلىرىڭلار باركەن، ئاللا بالىلىرىڭلارغا بەرسۇن، سالامەتلىكىڭلارنى بەرسۇن. ھېچقانداق بىر بەندىسىنى بالىلىرى ئارقىلىق سىنىمىسۇن، دېدىم. شۇنىڭ بىلەن دوختۇرخانىنىڭكىگە قانچە پۇل كېتىدۇ دېسەم، سۇغۇرتىغا 2 ھەپتە بار. ما 2 ھەپتە سۇغۇرتىسىز ماڭىدۇ. سەن دوختۇرخانىدا ياتسۇن دېگەنلىكىڭ ئۈچۈن يېتىۋەرسۇنمۇ دېدى. ھەئە دېدىم. ھەئە، يېتىۋەرسۇن، 2 ھەپتىنى ساقلىمايمىز دېدىم. 15 كۈندىن كېيىن ماۋۇ ئۆزىمىز تۆلەيدىغان قىسمى 2 ھەپتىلىك. ئۇنىڭدىن كېيىنكى سۇغۇرتا ۋە داۋاملىق داۋالىنىشقا شۇنىڭ ھېساباتىنى 15 كۈندىن كېيىن ساڭا چىقىرىپ بېرەگىلى بولىدۇ. ئاناندىن كېيىن دوختۇرخانىنىڭ ھېسابات نومۇرى ئارقىلىق شۇنىڭغا ئۇرۇپ بەرسەك بولىدىكەن دەپ، ئۇ جاۋابنى بەردى. ئابايتىم ئۆزى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدىمۇ ناھايىتى ياخشى ھالەتتە، «داۋالىنىڭ جۇمۇ ئۇكام، ساقىيىپ كېتىڭ» دېسەم، «داۋالىنىمەن» دېدى. ئاندىن كېيىن ئىش كىيىمنى جىقراق ئەكەپ بەر دېگەنلىكى ئۈچۈن، ئىش كىيىمنى ئابايتىم ئەكەلدىم دەپ تۇرۇپ، ماڭا رەسىملەرنى ئېۋەتىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇنى بىر دوستۇم بىلەن ئورتاقلىشىپ، توۋا، مۇنداق ئادەملەر باركەن، ھەي، يوقاپ كەتمەپتۇ، ئېسىل ئادەملەر باركەن، دەپ شۇنداق دېيىشتۇق. ھەي، ئاجايىپ ئاچچىقلارنى بېشىمدىن كەچۈردۈم دەپ ئويلايمەن، لېكىن ئاللا ئۈمىدسىز قويغۇزمىغىنىغا، ئۈمىدسىز قويغۇزمىغىنىغا مەن شۇنچىلىك رازى. راست ئۈمىدسىز قويغۇزمىدى مېنى. مۇنداق نەرسىلەرنى ئاپىرىپ بېرىپ كەلدىم، زۇمرەت خانىم. ھە. دەپ ئۇنى ئېۋەتىپتۇ. ئانىڭدىن كېيىن مەن تەشەككۈر ئېيتما، مەن پارا ئالغان بولۇپ قالمامدىمەن؟ كۆڭلۈڭ ماڭا تېگىلى قىلدى. بۇ مېنىڭ قېرىندىشىم، دۇئالىرىڭ ماڭا يەتسىلا بولدى، دەپ تۇرۇپ، ئاشۇنداق يېزىپتۇ. شۇنچىلىك يىغلىدىم مەن. تۈركىيەدە بېجىرىم ئادەملەرگە بېرىپ كەتتى، بېرىپ كەتتى، ھېلىقى زۇلپىياجىم. ئۇنى قوللاپ قوياي سودىدا دەپ تۇرۇپ، بۇنى قوللاپ قوياي دەپ تۇرۇپ قىپ كەتتى. ئەي، قىپ كەتتى، قىپ كەتتى. بۇلتۇر تارقىتىلىپ كەتكەن پۇل تۈركىيەگە مۇشۇ بىر ئابدۇۋەلى ياسىنغا تەگمىدى. ھەر بىرىنىڭ ئىشىكىنى ئۇرۇپ باقتىم. لېكىن ئاجايىپ بىر ئاۋازلارنى ئاڭلىدىم. بەزىلىرىنىڭكىنى ئاغزىمدا سۆزلەپ بەردىم. ئاۋازىنى كۆڭلۈم ئېلىشىدۇ، قويغۇم كەلمىدى. ھاجىملار، شۇنچىلىك بىر دەۋەتچىلەر، گۇناھ ئۆتكۈزمەسلىك كېرەك، ئاجىزنىڭ ھەققىنى يېمەسلىك كېرەك، كىشىنىڭ ھەققىنى يېمەسلىك كېرەك، ئاجىزغا ياردەم قىلىش كېرەك دېگەن گەپلەرنى تالاي دېدى. كىشىگە دەيدىكەنسىلەر دەۋەتنى، لېكىن ئۆزۈڭلار ھەرگىز ئەمەل قىلمايدىكەنسىلەر. شەيتانكەنسىلەر دېدىم. راست گەپ بىر ئادەمگە ئېغىر كېلىدىغان ئوخشايدۇ، قۇلاقلىرى كىرگە توشۇپ كەتكەن ئادەملەرگە راست گەپ خۇش ياقمايدىكەن. شۇنىڭ ئۈچۈن ماراپ تىللاپ تۇرۇپ مېنىڭ نەرسىلىرىمنى كۆرىدۇ. لېكىن ماراپ تۇرۇپ تىللايدۇ، رەسۋا گەپنى قىلىدۇ. ئاللاغا تاپشۇرۇۋېتىمەن، چۈنكى ئۇلارنى ئاللانىڭ جازاسىغا تاپشۇرىمەن. بالايىڭنى بەرسۇن دەيمەن، ئوشۇق گەپ قىلمايمەن. قەلبىڭ مۇسۇلمان بولسا ھېساب، تۇرقۇڭ ئەمەس. مەن بىر ئۇيغۇر. ئۇيغۇرلۇقۇمنى ھەرگىز ئۇنتۇلۇپ قالمايمەن. مۇسۇلمانلىقىم، ئۇيغۇرۇم مەۋجۇت بولسا، مۇسۇلمانلىق مەۋجۇت بولىدۇ. ۋەتەننىڭ ھالىغا قاراپ باقساق بولىدۇ. مەن ئۇيغۇر دەپ تۇرىمەن، ھەر ۋاقىت ئۇيغۇرغا ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. ھە، شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرغا كۆيۈنىمەن. قالغان شەيتانلارنىڭكى شەيتانلىقىغا ئاغزىم بىلەن ھاي دېدىم، ئىشارەت قىلدىم، ئىشىكنى چېكىپ باقتىم. قىلىۋاتقان قىلىقىڭ ئاۋۇ بولسا، ئاللا بالايىڭنى بەرسۇن دېدىم. ھەر ۋاقىت ئاللا بالايىڭنى بەرسۇن دېدىم. ھازىرغا قەدەر ئاللا بالايىڭنى بەرسۇن دەيمەن. چۈنكى مېنىڭ قىلغان چوڭ گۇناھلىرىم يوق. ئىنسانلىقتا قىلغان ئۇششاق-چۈششەكلىرى باردۇ، لېكىن خەقنىڭ ئۇنداق چوڭ گۇناھىم يوق مېنىڭكى. بىر ئادەمنى رەسۋا تىللىمايمەن. بىر ئادەمنىڭ ھەققىنى يەۋالمايمەن. ھەققىڭ بولسا، خۇددى 1 كىلو ئالتۇننى ئەپ قېچىپ كېتىپتۇ دېگەن، ئىگىسى بولسىلا مەن چېگرادىن، سىياسىي پاناھلىق دېگەن چېگرادىن 1 تىيىن دېگۈدەك ئەمەس، 8 كرون بىلەن كىرگەنمەن. 8 لىرا بىلەن. ھازىرغىچە بار ئۇ لىرا. ھەر قانداق يەردە مەن تۆلىۋېتىمەن دېدىم. نېمىلەرنى قىلمىدىڭلار، نېمىلەرنى ئېۋەتمىدىڭلار، ئاللا بالايىڭلارنى بەرسۇن دېدىم. مۇشۇ ئابدۇۋەلى ياسىن تېمىسىدىمۇ، ئابدۇۋەلى ياسىنغا تەگسەڭ بولمامدۇ؟ ئابدۇۋەلى ياسىننى سېغىنىپ كەتتىڭمۇ؟ نېمىلەرنى دېمىدىڭلار؟ ئاللا بالايىڭنى بەرسۇن، ھەرقايسىڭنىڭ. ئاللا ھاياتىمدا بالايىڭنى بەرسۇن دەپ تۇرۇپ قالغايمەن. مەن ئاق كۆڭلۈم بىلەن مۇشۇ بالىغا ياردەم قىلدىم. ئاش ئابدۇۋەلى بۇغرانىمۇ شۇنىڭ بىلەن بىرلىشىپ تۇرۇپ، پۇل ئالىدۇ، ئابدۇۋەلى ياسىن توغرۇلۇق پۇل يىغىدۇ دەپ تۇرۇپ، ئانى قارىلاۋاتىسە، ئىپلاسلار. ئۇ 1 تىيىن پۇل ئالغان بولسا، ئۇنىڭمۇ ئاللا بالايىنى بېرەتتى. بالايىنى بەرسۇن دەيمەن. چۈنكى ئۇ بىر تىيىن ئالغىنى يوق، ئابدۇۋەلى ياسىن دەپ تۇرۇپ بىر تىيىن ئالغىنى يوق. مۇشۇ ئىشتا ئابدۇۋەلى بۇغراخان ئاجايىپ ئەركەكلىك قىلدى. ئاجايىپ ئەركەكلىك قىلدى. ئۇ دۇنياغا بارسام گۇۋاھلىق بېرىمەن دەپ ئويلايمەن ئاشۇ بالىغا. ماۋۇ مۇشۇ ساۋاب ئىشنى قىلغانتى، مۇشۇ كوچىدا قالغانغا ئىقامەت بېجىرىپ بەرگەن، مۇشۇ كوچىدا قالغاننى دوختۇرخانىغا ئورۇنلاشتۇرۇشتا مۇشۇ ياردەم قىلغان دەپ گۇۋاھلىق بېرىمەن. لى ۋەنبەيگىمۇ شۇنداق قىلىمەن. رەت قىلدى. 2000 تېلېنىڭكىمۇ ھېساباتىنى ئېۋەتىپ قويۇپ، ماڭا ھېسابات ئۆتكۈزمىسەڭ بولىدۇ دېسەم، ياق، قىيامەتتە بۇنىڭ ھېسابىنى بېرىمەن ئەمەسمۇ دېدى. مۇنداق ئىنسانلار بار. ئەمدى بۇ ئابدۇۋەلى ياسىننىڭ ئاخىرقى داۋامىنى دوختۇرخانىدىكى پۇلنىڭ مەسىلىسى بولىدۇ. دوختۇرخانىنىڭ پۇلىنىڭ مەسىلىسى قانداق قىلىمىز دېگەندە، نەچچە قېرىنداشلىرىمىز ۋاقتى كەلگەن چاغدا توردا دەڭ دەپ، مەن توردا پۇل يىغىش، ئۇنداق كومپانىيە قۇرۇپ، تىلەمچىلىك قىلىدىغان ئۇنداق ئىنسان ئەمەس. شۇنىڭ ئۈچۈن نەچچە دوستلار ئولتۇرۇپ دېيىشتۇق. ئەگەر ئادىمىيلىكى ئۆلمىگەن بولسا، ھېسابات نومۇرىنى چىقىرىپ قويسىڭىز بولىدۇ، زۇمرەت ھەدە. ھەممىمىز كۈچەيلى. ھازىر ئۆزىمىزنىڭكى بېرىش ئالدىدىكى، يىغىپ قويۇش ئالدىدىكى پۇللارنى بىر يەرگە توپلاپ قويۇپ تۇرۇپ، ئاشۇ دوختۇرخانىنىڭ ئاشۇ نېمىسى چىققان چاغدا بېشىدىكى پۇلىنى تۆلىۋېتەيلى دەپ تۇرۇپ نەچچىمىز دېيىشتۇق. ئۇنىڭدىكى بۇ بالىنىڭ داۋاملىق بېقىنىش. بۇ بالا دوختۇرخانىدىن چىققاندىن كېيىن نەگە كىرىپ ياتىدۇ؟ ئۆي ئىجارىسىنى كىم تۆلەيدۇ؟ تۇرمۇشىنى كىم كۆتۈرىدۇ؟ دېگەندەك مەسىلىلەر بار. شۇنىڭ ئۈچۈن كوچىغا چىقىپ قالمىسۇن، شۇنىڭ ئۈچۈن ھۆكۈمەتكە ئۆتكۈزۈشنىڭكىگە ماڭايلى دېدى. ئابدۇۋەلى بۇغرانىڭ سۆزى، لى ۋەنبەينىڭ سۆزى. سوتسىيالغا ماڭايلى دەپ، ئا بالا داۋاملىق شۇ ئىشلارنى قىلىدۇ. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن جۇمۇ جانلىرىم، قېرىنداشلىرىم. مۇشۇ تۈركىيەدە شۇنچە ئادەم پېتىپتۇ، شۇنچە ئادەم يېدى، شۇنچە ئادەمگە پاسپورت تارقىتىلدى، شۇنچە ئادەمنىڭ ئىشىنى قىلدىڭلار، تىلەمچىلىكنى ئورۇنلاشتۇردۇڭلار. مۇشۇ بىر ئابدۇۋەلى ياسىنغا بىر قاچا ئاش ئەمەس بۇ دېگەن مىيەدىكى مەسىلە. ئىتقىمۇ بېرىمىز، ھايۋانلارغا بېرىمىز شۇ يېمەكنى، بۇنى ئۇنداق بېقىش ئەمەس. ماڭا ئاش ئابدۇلئەزىز ئائىلىسىدىن دېگەنتى. ھەدە، ئىتنىڭ ئورنىدا باقامدۇق، مەن ئۆيگە كېتەي. ئۇششاق گەپ بولمىسۇن، شۇنىڭ ئۈچۈن ئايالىمنى، بالىلىرىمنى تۇغقانلىرىمنىڭ ئۆيىگە كەچتە ئورۇنلاشتۇرۇپ قويىمەن. باشقا ۋاقىتلاردا كىر-قاتلىرىنى يۇيۇش، ئۇ بۇ ئىشلىرىغا كەلگەندە ئۆيدە تاماق ئېتىش قىلسىمۇ، مۇشۇ يالغۇز قويمايمەن. ئۆزەم ئەچىقىپ، ئۆزەم قىلىمەن. 21 كۈن ما ئائىلىدە، 20 كۈن، ياتقان كۈنى 20 كۈن بولىدۇ. 6-ئاينىڭ 2-سىدىن باشلاپ. شۇنداق پاكىز باقتى. تۈنۈگۈن ياتقۇزدۇق دوختۇرخانىغا دەپ جاۋاب كەلگەن چاغدا 11دىن 45 ئۆتۈپ كەتكەن، ما نورۋېگىيە ۋاقتى 11دىن 45 ئۆتۈپ كەتكەن ۋاقىتتى. ئەسلى شۇ تۈنۈگۈن كۈنلۈكتىلا چىقىراي دېگەنتىم، يېزىپلا چىقىرىپ قويدۇم. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن ئاشۇ بەدەن ساپاسىغا بەرگەن باھاسى، بۇ دوختۇر دارى ھەممىنى كۆتۈرەلەيدۇ، بەدىنى شۇنداق ياخشى ھالەتتىكەن دەپ تۇرۇپ، نېمىلىرىنى بەردى. شۇنىڭغا ئابدۇلئەزىز، ئاينۇر قىز، سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. بالىلىرىڭلاردىن كۆرىسىلەر مۇشۇنى. مۇشۇ ئابدۇۋەلى ياسىننى ئابدۇلئەزىزنىڭ ئۆيىگە ئەكەتكەن چاغدا بىر ياتقان كۆرپىسى يوق بارغانتى. مانا بۈگۈن ياتقان كۆرپىلىرىنى يۇيۇپ، ھەدە، تەييار قىلىپ قويىمەن، دوختۇرخانىدىن چىقسا، ئۆيدە تۇرسا ئۆيدە، قانداق ئورۇنلاشتۇرسىڭىز شۇنداق بولسۇن، دېدى ئابدۇلئەزىز. ئاللا رازى بولسۇن سىلەردىن. ئۇششاق بالىلىرى بار ئۆيگە پاتتى ئاشۇ. ئۇ جەرياندا تۇخۇم يېگۈسى كەلمەي، تالالارغا ئېتىپ، خەقنىڭ دېرىزىلىرىنى چېقىپ قويۇپ، ئۇ بۇ جىق ئىشلار بولۇپ كەتتى. ئاشۇنىڭ ھەممىسىنى ئەركىنلىكنى كۆتەردى. ئۇنداق ئەركىلەتمەڭ ئۇكام دېسەم، ياق، ئاشۇنىڭ كىشىنىڭ ھەققىگە كىرىپ قالىمىز ھەدە. ئۇ تاماق، ئۇنىڭكىنى بىز يېسەك بولمايدۇ دەپ. شۇڭا بىر كۈنى بىرسى يېزىپ قويۇپتۇ. ئابدۇۋەلى ياسىن توغرۇلۇق ئاشۇ بېقىۋاتقان ئائىلىگە قانچە پۇل بېرىۋاتىسىلەر دەپ. نېمە چاتىقىڭ دېدىم. نېمە چاتىقىڭ؟ ئابدۇۋەلى ياسىنغىلا خەجلىدۇق پۇلنى. نېمە بولدى دېسەم، ياق، سوراۋاتىمىز دەيدۇ. سەندىن بىر تىيىن ئالغانمىتۇق بىرەرسىمىز دېسەم، ياق دەيدۇ. قىسىپ ئولتا، ئىشىڭنى قىل. سېنىمۇ قاغىماي دېدىم. ھازىر بۇنىڭ ياتقان كۆپىسى بار، كىيىم-كېچەكلىرى بار. ئەسلى تۈنۈگۈنكىلىكتە دوختۇرخانىغا ئالماي قالسا، ھەدە دەپ تۇرۇپ كىيىملىرىنى ئەپ بارماپتىكەنمەن دەپ. ئۇ كىيىملىرى شۇ پېتىم قالسۇن، ئىنىم، ئۆيىڭىزدە. يۇيىدىغاننى يۇيىدىغانچە، يېڭىنى يېڭى پېتىمچە قەپ قالسۇن. دوختۇرخانىدىن چىققاندا يەنە ھايات داۋاملىشىدۇ ئەمەسمۇ دېدىم. ئەينى گېپىم. ئەينى گېپىم. قېرىنداشلىرىم، بۇ خۇدالىق ئالەم. مۇشۇ توغرۇلۇقمۇ كۆڭلۈمنى شۇنداق ئاغرىتىپ كەتكەنلەرگە قارغايمەن. ھاياتىمدا قارغايمەن. ئاللا بالايىڭنى بېرەر، بالىلىرىڭدىن كۆرەرسەن دەپ قارغايمەن. مۇشۇنداق ۋاقىتلاردا شۇنداق لاۋزا گەپلەرنى قىلغان ئىپلاسلار بار. ئاللا بالايىڭنى بەرسۇن. مېنىڭ جەمەتىمدە خىتاي يوق. بىلىۋال. ئانىسى خىتايكەن، دادىسى خىتايكەن، تۇڭگانكەن دەپ كېتىپسەن. ئاللا بالايىڭنى بەرسۇن. ئاللا بالايىڭنى بەرسۇن. مۇشۇ گېپىڭنى، مۇشۇ گېپىمنى سەن ئاڭلايسەن، شۇنىڭ ئۈچۈن ئىسمىڭنى ئاتىمىدىم. ئاللا بالايىڭنى بەرسۇن، ئىپلاس. بىلىۋال، ئەينەككە قاراپ باقە، كىم تۇڭگان، كىم خىتاي، قاراپ باق. ئانىڭدىن كېيىن يەنە قېرىنداشلىرىم، ما ئابدۇۋەلى ياسىننىڭكى داۋاملىق داۋالىنىشى، ئۇ بۇ ئىشلىرىغا كەلگەن چاغدا ياردەم قىلىمىز دېسەڭلار، بانكا ھېساباتىنى دوختۇرخانىنىڭكىنى 2 ھەپتىدىن كېيىن چىقىرىلىدۇ. ھازىر ھېچقانداق ھېسابات توغرۇلۇق گەپ چىققىنى يوق. تۇرمۇش خىراجىتىنى بىز ئۆزىمىز كۆتۈرەلەيمىز. بىز ھېچكىمدىن بىر تىيىن ئالغىنىمىز يوق. ئۆزلۈكىدىن ئانى قىلىپ بېرەيلى، مانى قىلىپ بېرەيلى دېگەنلەرنىمۇ ئاشۇ ئۇدۇل بىرسىگە ئېۋەتىپ بەردۇق، شۇ چىقىپ ئېلىپ قىلىپ بەردى. ئۇ ئابدۇۋەلى، ئابدۇلئەزىزغا بىر نېمە بەرمىدۇق. ئاۋارە بولۇپ كەتمەڭ، ئۇنىڭ كۆڭلى، خەقتىن سوراپ، مازگەپ قىلىپ قىلماڭلار. يۇرتلۇقلىرىغا دەي، ئەگەر ئەقلىڭ بولسا، پۇل چىقىرالمىساڭمۇ، تېلېفون ئۇرۇپ بولسىمۇ، ئابدۇلئەزىزدىن ما قانداقراق بولدى دەتىڭ. بىلال دەپ بىر ئىنىمىز بار. ئۇ كۆرۈپ كېتەي دەپ تۇرۇپ، ئۇنىڭغا خىزمەت ئىشلىدى. ئارىلىقتا مەن ئۆي تۇتۇپ، تېشىدا تۇراتتىم دەپ. يېرىم كېچىدە قوپۇپ تاماق ئېتىپ يەيدىغان ئادىتى باركەن. ئاشۇ ئۆيدە شۇنداق قىلدى، توڭلاتقۇلاردىن، ئەمدى ئوخشىسا ئوخشىمىسا تاماقلارنى ئۆزى ئېتىپمۇ يەپ، مەيلى دەپ ئەكېلىتىپ، مۇشۇلار شۇنداق ئەكېلىتىپ باقتى، ما ئابدۇلئەزىز ئائىلىسى. ئاناندىن كېيىن دوختۇرخانىغىمۇ بېرىپ، نېمە-نېمە ماڭا دەپ تۇرغانلىقى ئۈچۈن بۈگۈنمۇ ئوقۇپ بەردىم. نېمىگە، ئىشتىنىغا چىقىرىۋېتىش دېگەنلەرنى ئۇلار كۆرۈپتۇ، ھە، جىق يەۋالىدىكەن دەپ. ئاناندىن كېيىن مۇنداق قىلساق، ما دارىلارنى ئىشلەتكەندىن كېيىن ئوڭشىلىشقا باشلايدۇ ئۇنى. ئۇمۇ شۇ نېرۋىدىكى گەپ دېدى. ئۇ يىراق يەردە بولغاندىن كېيىن دوختۇرخانا شۇنىڭ بەك قىينالدى، ما بىچارىلەر ئىتلار تالاپ كېتىپ، ئاشۇ ئابدۇلئەزىزنى، لىۋەنبەينى. ئاناندىن كېيىن بەرىبىر دوختۇرخانىغا ئىچىگە ئادەم كىرگۈزمەيدۇ. ساناقلىقلا ئادەمنىڭكى تېلېفون نومۇرىنى قويغان. ئابدۇلئەزىزمۇ بېرىپ كۆرەلمەيدۇ. سىم توساقنىڭ ئىچىدە ئۇلار. ئاناندىن كېيىن مۇشۇنداق مەسىلىلەر بولدى. بىرەرسىڭلار تېلېفون ئۇرۇپ، ئابدۇلئەزىزدىن قانداقراق دېمىدىڭلار. پەقەت بىلاللا دېدى. ئاشۇنىڭ خىزمەت ئىشلىدى. مەنمۇ كۈندە گەپ قىلىپ تۇرىمەن. خۇيى تۇتۇپ قالغان چاغدا دېگەن ھەممە نېمىنى ئاتە، ئات ئۇ ئۆيدە. شۇنچىلىكلارنى كۆتەردى. مۇشۇ ئارىمىزدىكى نېچىمىز ۋىدېئوسىنى، ئاۋازىنى، چۈنكى بۇ بالا ئامانەت بالا. يېتىمنىڭ ئاتىسى يەتتە دېگەنگە ئوخشاش بىر كۈنلەردە مۇنداق بولمىسۇن دەپ تۇرۇپ ھەممە نەرسىنى ۋىدېئوغا ئەپ ساقلىدۇق. ھە. باشقا ۋاقىتتا بەشكېرەملىكلەر غايىب بولغان بىلەن كوللېكتىپ ئاندا ۋاقىتتا چىقمىسۇن دېدۇق. ھازىر بۇ ھۆكۈمەتنىڭكى قولىدا، ئەگەردە ئىبلىس قولۇڭنى مۇشۇنىڭغا سۇنۇپ قالىدىغانلا ئىشىڭ بولسا، ئۇ ۋاقتىدا ساقچىغىمۇ ئەنگە ئالدۇرۇپ قويدۇق. ما بالا، ئەگەردە مۇندا مۇندا ئىش بولسا، مۇندا مۇندا بولىدۇ. بۇرۇن سوتلاردا مۇندا مۇندا بوپتىكەن، تۈرمىنىڭ ئىچىدە مۇندا بوپتىكەن، قارىلانغان دېگەن نەرسىلەرنىڭ ھەممىسىنى دەپ، ئالدۇرۇپ، يازدۇرۇپ قويدۇق. مانى بىلىپ، ھوشۇڭنى تېپىپ يۈر. مەيلى زەيتۇنبۇرنىدىكى ئىپلاسلار بول، مەيلى بەشكېرەملىكلەر بول، ئەجرىڭنى خۇدا ھېسابلا، لېكىن كوچىغا قويۇپ قويغىنىڭنىڭ ئۆزى، ئاللا ئاشۇ سېنىڭ قىلغان ئاشۇ ساۋابلىرىڭنى ھەممىنى يۇيۇۋەتتىڭ. كوچىغا چىقىرىۋەتتىڭ ئا بالىنى. بېقىش ئېغىر كېلىپ. ئاۋۇ يەنە بىرسى 10 كۈن بولسۇن باقتى. ئۇنىڭ ئۆزىنىڭ ئۆيى بولمىغاندىكىن، ياتاقداشلىرى تۇرغۇزمايمىز دېگەنلىكى ئۈچۈن، ئۇ مەينەتكە دېگەنلىكى ئۈچۈن تۇرغۇزالمىدى. ئۇ ئوسمانجان دېگەن بالىغىمۇ رەھمەت دەپ قويدۇم. ئۇ سىز نېمە ئەمدى، ئامال يوق، ھەممە ئادەم شارائىتىغا بېقىپ بولىدۇ، دەپ. ئابدۇلئەزىزدىن مەن، ئاللا رازى بولسۇن، بالىلىرىڭىزدىن كۆرىسىز دېدىم. شۇڭا بۇنىڭ غېمىنى قىلىشماي، خەقنى قانچە پۇل ئالدىڭ، قانچە پۇل بەردىڭ دەپ، قانداق بېقىۋاتىسەن دېگەن گەپ يوق ماندا. ئەقلىمىزنى ئىشلىتەيلى، خۇدالىق ئالەم بۇ. ۋاي، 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 ۋاي. بالىلىرىڭدىن سىنىلىپ قالما، ئىپلاسلا. چوشقىدەك سەمرىپ كەتكەن، توڭگۇزدەك بولۇپ كەتكەنلىرىڭ بار. ئىشىكىڭنى چەكسەم نېمە دېدىڭ؟ ئۆزۈڭ بىلىسەن. ۋاي، ياي، ۋەتەننىڭ ئىچىدىكى ئۆيگە چىقمىساڭ نېمە بولىدۇ؟ ۋە، ۋە، ۋە دەپ كېتىپتۇ. ھەي، ۋەتەننىڭ سىرتىدا بىرسى كوچىدا يۈرۈپتىغۇ. ئۆيگە چىقتىڭمۇ؟ ھەممىڭنىڭ پاسپورتى يەنە بىر مەن، يەنە بىر خىتاي پاسپورتۇڭدىن تارتىپ يېڭىلىنىپ كەتتى. ما بىچارىنىڭ ھېچنېمىسى يوق. ھېچنېمىسى يوق يۈردى، ھە؟ ئابدۇۋەلى بۇغرا ھەل قىلدى. بۇنىسى ھەقىقەت. دوختۇرخانىغا ئۆچرەت ئەپ بەردى. بۇنىسى ھەقىقەت، ئاشۇ ئورۇنلاشتۇرۇپ. دوختۇرخانىغا ياتقۇزدى. بۇنىسى ھەقىقەت. پۇل بىلەنمۇ ھەل قىلالمايدىغان ئىشلار بار. سۇغۇرتىنىڭ مەسىلىسىنى تەييار قىلدى، پۇلنى تۆلىدۇق. يېمەك، ئىچمەك، كىيىم-كېچەك، ئۇ كىيىم-كېچەك دېگەننى كونا ياغان ئۇنداق بىرمۇ ئىشلەتمىدى ھېچكىم. شۇنچىلىك چىرايلىق ياتقان كۆپلەرنى زاكاز قىلىپ تۇرۇپ بۇيرۇتۇپ ئەكەلدى ئۆينىڭ ئىگىسى. ئاللا رازى بولسۇن. ھەر ئىككىسىنىڭ دېگىنى شۇ. كىشىنىڭ ھەققىگە كىرىپ قالمايلى-دە، قىلغان ساۋابىمىز نۆل بولۇپ كېتىدۇ دەپ ئاڭلاما گەپنى قالسۇن. ئىشقىلىپ، ئاجايىپ ئىپلاسلارنى كۆردۈمكىن، ھەي، مۇشۇ ئاغرىق بالىنىڭكىگە كەلگەن چاغدىمۇ نومۇس قىلماي، مۇشۇ كىمنى، ئابدۇۋەلى ياسىنغا تېگەمتىڭ دەۋاتىسەن، ھەي، ئاغزىڭ مايماق بولۇپ كېتەي، ئىپلاسلار، ھە؟ ئادەم باقماپتۇ سىلەرنى، ھەي. ۋاي، ھەي، خۇدايىم، ئادەم باقماپتۇ. شەيتانلار، ھەي، ھەممىڭ خىتايمىكەنسەن، خىتاي پۇشتىدىمىكەنسەن، كىمى دەي دېسەم، خىتاينىڭ ئىچىدىمۇ ئۇنداق قىلماس. پالانچى ما بىرسىنى قۇتقۇزۇۋاتقانلارنىمۇ چىقىرىپ قويدىغۇ، ئىنسانپەرۋەرلىك نۇقتىسىدىن قۇتقۇزۇۋاتقانلارنىمۇ. پالانچىغا تېگەمسە دېمەيدۇ. ھەي ئاللا. ئابدۇۋەلى بۇغراخان ما ئىشتا ئەركەكلىك قىلدى. شۇنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن لىۋەنبەي مانى، مانى، مانى دەپ تۇرۇپ قىلدى. ئۇنىسى ھەقىقەت. بېشىدا دېدىم. تەرجىماننىڭ ياردىمى بىلەن جىق ئىشلارنى نېمە قىلدىم. ئۇ بالىغىمۇ رەھمەت ئېيتىمەن. بۇ جەرياندا مەن ئابدۇۋەلى بۇغرادىن بىر نەرسە سورىدىم. ئابدۇۋەلى، سىز پويىتىپ قالماڭ، بۇ ئىشقا ئىگە بولالماي قالسىڭىز، ۋاقتى كەلگەن چاغدا پوق بولۇپ كېتىمىز دېسەم، ۋايەي، ھەدە، ئاشۇنداقمۇ قىلارمەنمۇ؟ ئاش لىۋەنبەيگە دەڭ، ھەر قانداق ئۆل دېسە ئۆلىدىغىنى ئۇ ئۇيغۇر ئۈچۈن دېسە، پو ئاتمىغىن ھە ئاداش دەپ ئىچىمدە شۇنداق دەپ ئويلىغانتىم. ئازراقمۇ پو ئاتماپتۇ. قىلدى يا ئۇ. مەن قىلمىدىم. پۇل بىلەن ھەل قىلالايدىغان ئىش بار، پۇل بىلەن ھەل قىلالمايدىغان ئىش بار. پۇل بىلەن ھەل قىلالايدىغان قورساق مەسىلىسىدىكى ئىش، باقتۇرۇش دېگەن نەرسىلەرنى ئانا، ئاۋۇ بۇلتۇر قىلغان. ئاخىرى كېيىن نېمە بولدى؟ كوچىغا تاشلاپ قويدى. چۈنكى بۇنىڭ ھېچنېمىسى يوق بولغاندىكىن. بۇ پۇل بىلەن ھەل قىلالمايدىغان نەرسىنى قىلالايدىكەن. ئالمىدى مەندىن. ئالغان بولسا مەنمۇ ھارام بولۇپ كېتەي، ئۇمۇ ھارام بولۇپ كەتسۇن. بىر تىيىن سورىغىنى يوق. ئاناندىن كېيىن ماڭا دېگەنتى، لىۋەنبەي ئاشۇ 200 نەچچە كىلومېتىر يىراقلىقتىن كېلىدۇ، ھەدە، كىرا بىلەن كېلىدۇ. ھەر ھالدا دەپ بېقىڭ، كىرايىڭىز بولسىمۇ تۆلىۋېتەيلى دەپ دېگەنتى. دېسەم، ئانا، مېنى ھاقارەت قىلما ماڭا. بىرىنچى قېتىمدا ھاقارەت قىلما دەپتىكەن. ئىككىنچى قېتىمدا 2000 تېلېنى ئۇرۇپ بېرىپ، دوختۇرخانىغا كېرەك بولۇپ قالسا دېسەم، ھېساباتى بىلەن ئېۋەتىپ قويۇپتۇ. مانى ئالدىم، مانى ئالدىم، مانى ئالدىم. قالغىنىنى دوختۇرخانىدا، ئاشۇ ھېسابات نېمە قىلىدىغان چاغدا ئاشۇ دوختۇرخانىغا ئۇرۇۋېتىمەن، دېدى. مەن ئاجىزنىڭ ھەققىگە كىرمەيمەن، دېدى. ما گەپنى ئاڭلا، ھە؟ ئاجىزنىڭ ھەققىگە كىرمەيمەن، دېدى. ئابدۇۋەلى بۇغرا پۇل يىغمايدۇ بۇ ئىشتا. مەن ھەممىڭلارغا دېدىم، مەنمۇ پۇل تۇتمايمەن. يەنە بىرسى، دوختۇرخانىغا لازىم بولغان چاغدا ھېساباتنى چىقىرىپ قويىمىز. ئادىمىيلىكىڭ بولسا، قىلىپ قويساڭ بولىدۇ. ھە، ئۇ كىيىم-كېچەك دوختۇرخانا تەمىنلىمەيدۇ، ئىش كىيىم. ھەددىدىن زىيادە جىق كىيىم كېرەك بۇ بالىغا. مۇشۇنداق. ھەددىدىن زىيادە. ساقىيىپ ئازراق بولسىمۇ ئۆزىنى تىزگىنلىيەلەيدىغان بولىدىغانغا شۇ ۋاقىتقىچە ھە ئۇ دېيىشىمىز كېرەك دەپ تۇرۇپ، دوختۇرخانىنىڭ نومۇرىنى، ئاشۇ پروفېسسورنىڭ نومۇرىنى، ئانىڭدىن كېيىن ماڭا مۇنداق مۇنداق سكايپتا كۆرۈشسەڭ مۇنداق بولىدۇ دەپ تۇرۇپ، ئاشۇ نەرسىنى ھەممىنى قىلىپ بەردى. ھە، بۇنى دەپ قوياي. ئاناندىن كېيىن يەنە بىر جەھەتتىن، ئابدۇۋەلى بۇغراغا رەھمىتىمنى بىلدۈرىمەن دېدىم. بۇنىڭ قىلىپ بەرگىنى راست. تەرىتىم بىلەن ئولتۇرۇۋاتىمەن. ئاناندىن كېيىن يەنە بىرسى، بۇنىڭكى ئىقامەتنىڭ ۋاقتى توشقان چاغدا قانداق داۋاملاشتۇرۇش كېرەك، قانداق قىلىش كېرەك دېگەننىمۇ لىۋەن بەي مەن ئۆزۈم قىلىمەن دېدى. ئاشۇ ئىقامەت ئۈچۈن ئادرېسنىمۇ ئابدۇلئەزىز ئۆزىنىڭ ئۆيىنىڭ ئادرېسىنى بەردى. رەھمەت ھەممىڭلارغا. قېرىنداشلىرىم، مۇشۇ يەردە ئاياغلاشسۇن سۆزۈم. دۇنيادا ھەممە ئادەم كېرەكسىز، ناچار بولۇپ كەتكەن ئەمەس. مۇشۇ ئابدۇۋەلى ياسىننىڭ كويىدا بولغان، كۆڭۈل بۆلگەن، يىغلىغان، دۇئالىرىدىن ياد ئەتكەنلەرگە ھەممىڭلارغا رەھمەت. ئاللا رازى بولسۇن سىلەردىن.